السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیݙا ہر کوئی ہے، میݙا کوئی کائنی، ہک توں ہاویں تاں توں ٹر پئیں۔ تیݙا ہر کوئی ہے، میݙا کوئی کائنی، ہک توں ہاویں تاں توں ٹر پئیں۔ نہ عذر الانبھا رس رنج کوئی، کئی کیتو ہاں نہ ہوں ٹر پئیں۔ ہئی ویڑھا خلد بریں وانگوں، ساری کر کے بھنبھݨ بھوں ٹر پئیں۔ ہاوے ڳݨ منجھ شاکر پہلے دی، سکھ ایں ٹر پئن توں اوں ٹر پئیں۔ ہاوے ڳݨ منجھ شاکر پہلے دی، سکھ ایں ٹر پئن توں اوں ٹر پئیں۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔